السلام عليكم. j'espère que vous allez bien. اليوم جيت ندير لكم حاجه خفيفه une tourte aux épinards فطيره تاع السلق كيما كنتو تشوفوا. on va faire la pâte et après نديرو la sauce pour les épinards. alors pour la pâte عندنا un verre de lait tiède, عندنا un blanc d'œuf, une cuillère à soupe de levure boulangère, une cuillère à soupe de sucre et moitié une cuillère de levure chimique, l'huile et la farine. Et pour les épinards, on a ici les épinards surgelés, mais on a frais. Les épinards, on a une tomate râpée, 2 gousses d'ail, du sel et du poivre noir. On commence avec la pâte. نبداو بسم الله. نبداو بالحليب، نديرو لو لي كوم سا كيما كنتو تشوفوا الحليب هاو سخون. ندير فيه une cuillère de sucre كيما كنتو تشوفوا، مغرفه سكر. ندير une cuillère de levure boulangère كوم سا، نحرك. en même temps ندير نص كاس زيت، un demi verre de l'huile، le même verre اللي درت فيه الحليب ندير فيه الزيت. si vous voulez le verre, vous changez le mesure تاع le verre, je sais pas, vous faites un petit verre. moi on est une famille nombreuse donc ندير un grand verre. من نتوما كل واحد واش يدير، كاس صغير كاس كبير. هنا راني درت نص كاس زيت. نزيد نخلط لاباط تاعي liquide, ils sont tout liquides. après مازلنا un blanc d'œuf ici، عندي بيض البيض et j'ai laissé le jaune pour après. نزيد البيض تاع البيض et après نبدا ندير في لا فارين تاعي. ندير la farine ici. ندير aussi levure chimique، ندير غير شويه ماشي بزاف، ندير نص مغرفه. انا ندير هكاك un demi cuillère. و bien sûr le sel، ما درتش الملح encore، ندير الملح. après je mélange tous les ingrédients comme ça حتى تولي لي une pâte. ندير بيدي، نستعمل يدي c'est mieux. j'utilise ma main comme ça باش نعرف. j'utilise ma main pour la pâte. نطمها، ما نيبسوهاش بزاف لا بات تاعنا باش تجينا سهله. comme ça il faut pas la pétrir en fait, juste la ramasser la pâte. après نخليها تخمر شويه، نخليها واحد 20 minutes هكاك ماشي بزاف. كيما كنتو تشوفوا لا بات تاعي راهي واجده. نغطيها ونخليها تخمر شويه. après je montre les épinards. نبداو بلي زيبينار تاعنا. نديرو لا بوال sur le feu، نديرو 2 cuillères تاع الزيت. نديرو لي طوماط ici. عندي هنا 2 سنينات الثوم، 2 غوص داي. عندنا لي زيبيس، ندير شويه ملح، فلفل كحل، انا ندير شويه بابريكا دو. الواحد اللي يحب حاره يدير شويه
التوفو. لي زيبينار تاعنا نتوما بعد ما غسلتوه وطيبتوه شويه. انا تاعي لي سورجيلي ديجا لي طايب، دونك نديرو في المقله ونخليهم يتقلاو مليح ا بتي فو. و ميم طون ايسي انا وجدت لا صوص بيشاميل ما قلت لكمش عليها. درت بتيت صوص بيشاميل ودرت عليها شويه بولي دي زيسكالوب، قسمته طرف زدتو في لا صوص بيشاميل. تقدروا تيتيليزي لا فيون داشي، و سينو ما تحبوش ديروا كاع اللحم ني دجاج سي با غراف، يوتيليزي جوست لا صوص بيشاميل. كيما كنتو تشوفوا لا بات تاعنا هاهي، ما نخليهاش بزاف تخمر، قلت لكم 20 مينوت با بلوس. ابخي نقسم. انا درت عندي بلاطو كيما هذا دهنتو. جو برون مواتيي، نبدا نحل فيها. نحلوها رقيقه باسكو تخمر ابخي فيها الخميره، دونك خليها on laisse au moins 1 centimètre. après نبدا نخبز فيها هكا. ندير كوم سا avec la fourchette باش ما تنفخليش. نبدا ندير لي زيبينار تاوعي، السلق اللي طيبناه لما خليته برد، نفرش كوم سا. Après je rajoute قلت لكم لا صوص بيشاميل. انا درت لها شويه اسكالوب يسي قطعته رقيق، بس تقدروا ديروه سون فيون، تقدروا ديروا فيون داشي وسي، كل واحد واش يحب يدير. سينو ديري الصوص بيشاميل هكاك باش ما تجيش السلق تاعنا ناشف. نكملها. هنا جي راجوتي ان بلون دوف باش كوم سا جي ليسي بور لو جون اوسي، خليته بور لا فاس. هادي نخليه والابيض نديرو هنا. نزيد لا فاش كيري فروماج اللي عندكم اون فيت اللي يحب يدير. انا درت لا فاش كيري نقطعها هكا. نزيدو لوطر بات اللي خليناها، نزيدو نحلوها كيما قلت لكم، حلوها رقيقه حلوها فان كمسا كي تخمر لنا. ابخي نديرها سور البلاطو تاعنا سور لا فارس. نسيي نسقمها بيدي كمسا، نغلقها مليح في لي كوتي. نسيي ندير لها دي تري.
Après نديرو الجون d'œuf. J'étale. Franchement, j'ai essayé cette tourte. تجي خفيفة ومنها on change on change من المواكل تاعنا بزاف gras. في رمضان on n'arrête pas de faire des plats. Donc حاجة خفيفة مع salade, normalement ça suffit. شوربة et une tourte comme ça. Ici ندير un mélange de sésame plus les graines de nigel, سانوج والجلجلان. ونديرها طيب 190. نخليها حتى كي نشوفها طابت حمارت من الفوق وابخي نوريها لكم كيما كنتو تشوفوا. لا تورت تاعنا طايبه، راني خرجتها من الفوق جوست ماتنون et après نوريها لكم كيفاش sur la table. كيما كنتو تشوفوا لا تورت تاعنا واجده، قطعتها كيما كنتو تشوفوا لي كوش aussi تاع لي زيبينار لا صوص بيشاميل. هاي ما بقى لي نقول لكم غير صحه فطوركم، يا بيانتو ان شاء الله.